دوستا و قومای گل، سلام. یک چند روز پیش که استه د ونه سوشل میڈیا یک قومی میٹینگ شدد. البته قومی میٹینگ مو گفته نمی‌تنیم، مطلب یک چند مرتکه که استه یک جای که شدد د هزاره ټاون که استه و اونا که استه درباره آرسی د نظر ازمه یا شاید درباره فاتحه. خلاصه یک دنه امزی چیزا که مو دره، امزی رسومات که مو دره، اجتماعی رسومات که دره، درباره ازو که استه اونا که استه یک چند مسئله ره گفتد. باز ازو بعد که استه یک حل شی ره که استه پیش کدد و او حل ره که استه د صورت رول یا د صورت قانون که استه مردما ره گفتد که استه شمو اینا ره که استه باید فالو کنین. مسئله ایتر استه که ای اولنه میٹینگ ایتر نبوده، ازی پیش هم که استه ایتر میٹینگا شده، ایتر قانون و ایتر رولز که استه جور شده. سوال ای استه و او اهم سوال ای استه که او وقت که مو ایتر قانونا ره مو جور منی و ایتر سلوشن که استه مو جور نی و پیدا منی و اور که استه پیش منی، بازو که استه چرا چیزا نموشه، چرا د بله ازنا که استه عمل نموشه و چرا اینا که استه ناکام موشن، چرا ای همیشه که استه نشستند و گفتند و برخاستند والا که استه موشه. دیگه امروز که استه امی ویڈیو ازما درباره اینمزی استه، درباره امزی موضوع استه. ما که استه کلو ټایم شمو ره نمی‌گیرم، کوشش کنم که استه امی ره تیز تیز بگم که مطلب چرا ای رنگ چیزا که استه، ای رنگ سلوشنز که مو درو پیش منی، ای که استه راه حل نی. یک کلان وجه شی استه که مو مسئله ره صحیح ڈیفاین نمونی. دیگه اگر شمو که استه گپ از مر گوش نکن، شمو برو یک اینترنت، گوگل، مطلب که استه شمو سرچ کن، توخ کن، چای که او مثلاً کمپنیا باشه، چای که او حکومتی ارگنایزیشن باشه، چای که مثلاً که استه ایجوکیشنل انسٹیٹیوشن باشه، هر کس که باشه، وقتی که یا مطلب چر که انڈیویجول ریسرچر باشه، وقتی که مثلاً او یک مسئله ره می‌خوایه حل شی ره کنه، او از تمام زیاد ټایم خو ره که استه بله ازی مونه، از تمام ریسرچ مونه، از تمام زیاد ټایم خو ره بله ازی مونه که مسئله ره پراپر ڈیفاین کنه. مثلاً اگر تو چند خامی ره تو خو هر کس خامی ره خو مینگرنه، نه؟ مثلاً اگر تو گاڑی دری، تو ون ټو تو خامی شی مینگرنی، بس تو خو فکس نمی‌تنی تا که تو میکینک سے ندی. تو که ناجور شدی، خو سمپټمز خو تو خبری، لیکن تو خو علاج خو نمی‌تنی، نه؟ مثلاً تو خبر که یار ما سلفا نم، فر مثال، مثلاً سر مه درد نه، ما بیخواب موشم یا ما دل مه نان نمی‌خوایه. خلاصه ما خالی یک چند مثال که استه میدم، مطلب سمپټمز خو تو خبری. بس اگر تو مردما ره بگی، مردما هم یار برای بیخوابی انتر کنو، برای سلفا اینی ره کنو، لیکن او خو علاج تو نموشه، نه؟ تو چر ضرورت دری پیش ډاکټر بوری؟ چر که او ډاکټر که استه یک عمر که استه رفته سکول خوانده، میڈیکل سکول رفته، یک گلوک مریضا ره هوش کده، زیر دست دیگه ډاکټرا کار کده. بس او که استه مطلب او مسئله ره پراپر ڈیفاین می‌تنه. بس د مطابق امزو ڈیفاین که استه بس چیزا حل پیش نه. یا بعض اوقات ډاکټرا که استه مریضا موره، چرا که ما پیش شی خو مینگرم، مریض که استه یک ماه که استه هاسپیټلایز مومنه یا فر مثال د خانه ډاکټرا ویټ نه، ټیسټ، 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 ټایم می‌گیره تا که مطلب او چیزا کنه، ډایگنوسس شونه، خاص طور پر اگر ریر جنیټک ڈیزیز باشه، چرا که او ریر ہے. بس ډاکټرا که استه موگه یار چک لیست، مطلب چک، مطلب کټ کده موره، موگه خو ای نبود، ای نمی‌تنه باشه، ای نمی‌تنه باشه، ای نمی‌تنه باشه، ای نمی‌تنه باشه. بس اونا که استه یگو آلټرنیټیو شی که استه درباره شی سوچ مونه. دیگه خو چری گپا ره که استه ما موگم، بس از خاطر ازی موگم که یار وقتی که مطلب مو ایتر میٹینگا مونی، مطلب مسئله ره درک نه، مسئله از چند سال گفته موشه. مطلب ای اولنه دفعه نیه، مثلاً که استه درباره امزی که استه تقریباً شاید خو ما یک 8-9 سال ره بله سوشل میڈیا ما مسلسل که استه مینگرنم که امی گپ گفته موشه و او تر آدما گفته موشه که اونا بله معاشره انفلوئنس دره. دیگه منه نوجوانا هم بعض اوقات گواه موشم که باید تر شونه، باید تر شونه، باید تر شونه، لیکن چر نموشه؟ چر مردما فالو نمونه؟ دیگه امزو خاطر فالو نمونه، چر که مو صرف مسئله ره موگی و مو صرف نتایج ازو ره موگی. موگی یار اینی مسئله اگر مو ایره حل نکدی، نتیجه ازی چی کار موشه؟ ای خو آسانه. لیکن مسئله ایتر استه که بعض اوقات مو سلوشن که پیش نی، بس مو خالی برای مردما رولز میزنی، مردما ریسٹرکشن نی، طالبان والا سیستم، اینتر کنین، باید اینتر کنین. بس او طاقت شی هم خو ندره. اونا خو بس طالب خو کم از کم زور خو دره که د زور خو مطلب قانون جور کده، رول جور کده، غلط یا صحیح، مطلب اور خو د زور خو بله مردما عمل دل جینه. بس اینجی خو امو ره هم ندره. پس چیکار موشه که دوباره امو ره موگم که گفتند، نشستند و گفتند و برخاستند والا که استه موشه. خو مقصد چیزر کسته ما هم خو درو یک مسئله ره درو نشاندهی شی مونم، لیکن تا بالی نشاندهی شی نکدم، چرا که ما می‌خوایم شمو ره یک ریشنل ازیر کسته بگم، بنیاد شی ره که مطلب ما چرا ایتر سوچ نم. خو مسئله چیزه، چرا درو کسته نموشه؟ از خاطر ازی استه که ما شروع که مطلب ویډیو ره گفتم، یک چند دنه مرتکه شیشته د منی یک دنه مهمانخانه کسته میشتن، یک قانون کسته جور نه، یعنی کسته وجه که کسته مطلب قابل عمل نموشه. یا یک مرتکه بال موشه د منی یگو جلسه موگه یا فرض مثال د منی یگو میټینگ موگه، یا یک بچه کسته مایه د بله سوشل میډیا د واره شی موگه. ما هم یک مرتکه، ما هم موگم ای گپ از ما، ما تو ره اینمی آلی امزی لکایی کده میدم که بله د گوش هیچ کس چیز اثر انداز نموشه. پس چرا ما ای ویډیو جور نم که وقتی که اثر انداز نموشه؟ ویډیو از خاطر ازی ما کسته جور نم که ما مسئله ره بگم و او حل که د گیر ازنا یه، ما کسته قد بری ازنا کسته اپیل کنم. توخ کنه، مسئله اینجی چیز استه؟ مسئله ایتر استه که یک کلان حصه ازی، یک پارٹ سولوشن مرتکو یه، لیکن ازو کدم کلان حصه شی دزی والا مسائل که تعلق د رسم و رواج دره، یک کلان حصه ازی ره کسته د دست خاتونو یه دیگه. اینال فرض مثال کسته، چرا که منی آزره عاروسی و مرگ کلانترین رسومات آزره گرد امزی هر دو واقعات لایف کسته چکر مخوره و علاوه ازو مطلب پیدایش اولاد هم استه، مثلا سالگره هم استه و علاوه ازو یک چند دانه مذهبی رسومات هم استه که مثلا تو پیدایش اماما ره میگیری یا فرض مثال کسته وفات شی ره کسته میگیری یا ایام شهادت شی میگیری. به هر حال مطلب یک چند دنه هی مذهبی رسومات، یک چند دنه قومی رسومات استه، محدود استه، لیکن کلان حصه ازی ره، فیصله کننده های ازی ره، او کسته رول خاتونو منی ازو کسته. وجه امزو خاطر ناکام موشه، چرا که مرتکه مایه، چند مرتکه مایه، او کسته قانون فیصله نه، مو خاتونو مو خو تو خو چند مرتکه آمدی فیصله کدی رفتی. ای خو مطلب وقت که شاید خوب هم د گوش خوب بلگه، خو مطلب د ذهن شی شاید خوب بلگه، بگه یار واقعی امی مسئله استه، نتیجه ازی برای پوره معاشره خطرناک موشه. لیکن وقتی که او تعلق شی قد ذاتی فیصله شی آمد، مثلا د اولاد از خود شی آمد یا مثلا د از ما، ما باز خود خو بگم، وقتی که مطلب د پرسنل لایف از ما آمد، باز ما خود قد پیرز خو توخ کنم، مطلب قد دیگه مردما کسته تو کمپیر، یار فلانیا اینتر کد، فلانیا اینتر کد، فلانیا اینتر کد. اگه مو نکنی، مردما مو ره بد موگه یا مردما موگه شمو ندرین یا مردم شمو شیندین دیگه. حال ما چی ریپیټ کنم گپا ره کسته ما برای شمو کسته بگم دیگه. امزو خاطر باید ای ره ریالایز کنی که کلان حصه ازی مسئله او کسته خاتونو یه بس و سولوشن هم کسته د پیش ازونا استه. خو یک گپ و دویم حصه ازی خاطر ازی استه که مطلب یک چند نفر که مطلب تو میشنی منی میټینگ، یک چند دنه، مطلب ٹھیک ہے، تو منی قوم خو تو شاید سرچنده قوم خو باشی یا مثلا منی محله خو تو باشی، لیکن انفلوئنس از تو بسیار لمیټډ ہے. تو مثلا یک چند صد نفر شاید تو انفلوئنس کنی. آزره خو کته قوم دیگه، بس مری‌آباد بروری خو کلان آبادی دیگه. خو لازمی نیه که مطلب یک چند نفر ره کسته او کسته بشنه، اونا که بنده منی بشنه فیصله کسته اور فالو کنه. چرا ای حصه کلچر، کلچر قد مطلب یک چند نفر که مطلب د تعلق شی تو د حد چنده خو دره یا مطلب د حد چیزی خو دره، قد ازو کسته بسیار منی خو کسته زمین آسمان کسته منی شی فرق دره. بری ازی باید تو چیکار کنی؟ بری ازی تو باید کسته امو تر که کمپنیا ایڈورټایز مونه. خو تو اگه می‌خوای کلچر ره بدلی کنی، یک حصه کلچر می‌خوای تو بدلی کنی، امو تر که کمپنیا ایڈورټایزمنت، امو تر که حکومتا کمپین میچلانه، امو تر که سیاسی پارٹیا کسته کمپین میچلانه، او از خود یک میسج دره، یک پیغام دره. باز او پیغام خو ره کسته اونا سیل منه، مطلب سودا نه برای مردم. برای ازی که تو سودا کنی، باید او برای مردم اپیل کنه، او مردما ره گوډ فیل کنه، مردما اور که بیگره، او آیڈیا ره بیگره، فالو کنه، اونا منی معاشره خود خو ره بهتر فیل کنه دیگه. امزو خاطر کسته تو اونو تر می‌تنی چینج کنی. ایتر نموشه که مطلب چند مرتکه بیشنه، چیزا کنه، فیصله کنه، بس از بعد کسته اور مردما ره گه اینی رولز بس شمو کسته فالو کن، بس مردما هم کسته فالو کنه. ایتر نموشه. امزو خاطر وجه شی کسته وجه ناکامی استه. خو بور امی ره کسته کم واز کنی، مثلا ای مسئله ره کم واز کنی، کم مزید کسته ڈیٹیل ڈسکس کنی، چرا که ما گفتم که از تمام اهم گپ، مطلب گفته موشه که ڈیفاین کدوی مسئله 80 فیصد استه، سلوشن شی کسته 20% استه. مطلب دیپند که تو گپ کی ره گوش مونی. مطلب ما یک اوریج گپ ره گپ می‌زنم. بعض مردم تا 90 ره کسته گپ شی موگه. تو گپ سر ازو که تو کی ره گپ شی گوش نی، تو یک آرتست گپ شی گوش نی، تو یک ساینتست گوش نی، یک سیاستدان تو گپ شی گوش نی، مثلاً تو یک هلت ورکر یا مطلب یک داکتر، نرس کسته گپ شی گوش نی. دیپند، مطلب تو گپ کی ره گوش نی، هر کس مطابق فیلد خو مطلب گپ می‌زنه. لیکن منی هر فیلد امی کامیاب کامن استه که مثلاً اگر تو مسئله ره پراپر دیفاین کدی، صحیح دیفاین کدی، وقت خو ره ستان زیاد بلی ازو خرچ کدی، بس سلوشن شی ای خوب سلوشن تو برو بدر می‌تنی. منی کریتیویتی هم یک ساین شی امی استه. اگر شمو یگو نفر که مطلب کریتیویتی پڑھاو نه، اگر شمو پریش گوش کنی، او موگه ستام کټه مسئله ایتر استه، مردما چره خود خو خیال کریتیو نمونه یا کریتیو سلوشنز پیدا نمونه یا کریتیو ورک نموشه. ریزن شی ایتر استه که مردما سوال پرسان نمونه. بس مردما استک موشه، بس موگه یار ما کسته نمی‌تنم. کریتیو آدما همیشه سوال نه، خو ازی بعد چیکار موشه، ازی بعد چیکار موشه، یا تو چره ایتر مونی، چره ایتر مونی، چره ایتر مونی، چره ایتر مونی، چره ایتر مونی. وقتی که تو رنگی اولاد ریزه وری چره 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 که تو کنی، تو توخ نی یار اصل وجه، او وجه ره که تو اول سوچ مونی. اینال مثلاً یک مسئله، تو موگی یار وجه ازی مسئله اینیه، ازو وجه کده تو فول مختلف وجه کسته پیدا نی، یک او وجه پیدا نی که تو قابل عمل استه و او ره کسته تو موگی سلوشن همیقدر ساده بود، همیقدر آسان بود، اگر امی ره ما مسلسل کده بورم حل موشه. واقعی اونموتر استه. اگر تو چیز استه که تو کافی زیاد تایم کسته تو اسپند، یعنی حال ما باید مثال بدم، لیکن مثال کسته ویدیو از ما لنگتی موشه و ما لیت آمدم امروز برای واک. بس شاید ویدیو هم کسته کافی دارک بایه. ای طرف لیک اونه، شمو مینگرین کم که درختا وازه، کم لایت مایه. یوژولی کسته خود راه کسته کم تاریک استه. د امزو خاطر ما نمی‌خوایم ویدیو کسته کافی لنگتی شنه. خو واپس کسته موری طرف تاپیک کسته. خو سلوشن ای استه، چره که مثلاً بگیری کم مسئله ره واز کنی، مثلاً گپ RC ره بگیری، چره که کامنه. خو و ستام زیاد ناله و شکایت هم کسته گرد ازی موشه، موگه یار کسته د RC کسته مردما کلو اسپند نه و خاص طور پر مردما خارجیا ره بلیم مونه که د نظر از ما کسته مسپلیس استه، غلط استه. اگر تو بیشینی امی ره صحیح واز کنی، ای کسته آیدیا کسته اوتر نیه که مطلب خارجیا ره واجه خراب مونه. اصل ایتر استه که مردمای که لوکل استه، اونا اکسپکتیشن شی کافی زیاد های استه از خارجیا کسته. خارجیا هم چره که خوش تره دیگه، ایکه شی، بابی شی، خوار شی، برار شی، یا خاندانی، نو خاندان شی. خو وقتی که تو منی یک چیزا مایی د ازی معاملاتی که مطلب جذباتی معاملات، بس پیسه همه چی کم موشه، بس مردما اسپند نه دیگه. بس که اسپند کدی، بس خامخا دیگه معاشره منی شی بگاڑ میری. خو واپس موری، زیاد کسته میری میگری کم واز منی. مسئله ایتر استه. خو تو اگر بیشینی اینجی یک چند مرتکه بیشینه، مثلاً فیصله کنه، مثلاً یک دانه دختر یک بچه که می‌خوای رشته شی کسته منی ازی جور شونه، مردما کسته گول ره، اصل او گول ره کسته از غول کسته پسه نه. مثلاً ما اوتر نگفتم که تو باید تمام زیاد تایم برای چیز کسته اسپند کنی، تمام زیاد تایم کسته تو برای ازی اسپند کنی. خو اینجی کسته لیکه، لیک اینجی کسته کم واز شده جنگل کسته، منی ترک کسته، شمو لیک ره کسته اینجی مینگرین. بس اینجی یک دانه کرسی استه، ما بلی کرسی کسته میشنم. بخشش باشه دیگه، روی خو ره ما طرف چیزا مونم، لیک مونم، شمو کسته چیزا ره مینگرین. شمو کسته لیک ره شاید ننگرین دیگه. ما امینجی کسته میشنم کم گپ کسته بگم. خو دیگه مسئله ایتر استه که فر مثال کسته یک دانه دختر، یک دانه بچه می‌خوای کسته منی خو عرسی کنه، بس اونا کسته میشنه منی خو کسته دیساید مونه. خو وقت که موقع دیسیژن که موشه، گول اول نه، مردما آلریدی یک چک لیست دره. مطلب ما نمگم، ما یگو خاص اینجی یک نفر نمگم، این چره که ای سه کلچر از موسته. ما درباره کلچر آزرگی گپ می‌زنم. خو ما درباره یگو خاندان یا درباره یگو اسپسیفک پارت آزره کسته ما درو گپ نمی‌زنم، بلکه کلچر آزره استه، عمومی استه. چاهے که تو افغانستانی، ایرانی، چاهے که تو د باری، چاهے که تو د کویټه، د هر جای استه، مطلب بیسیکلی مو تمامی از مو کسته اینمی چیز ره کسته مو فالو نی. یک بیسیکلی یک رول، یک الگوریدم، بیسیکلی یک ریسیپی که تمامی کسته فالو نی. ایسو نیست که هر دو خاندان یا مثلاً خاندانا کسته خبر موشه که اینی دختر بچه موشه، گاو چک لیست ها کسته جور موشه. مطلب ایونتس ره آلریدی مردما کسته خبره، سیریز ایونتس که باید شونه. خو اینی میمانی شونه، اینی میمانی شونه، یا فر مثال اینی رنگا مثلاً خرچا شونه، تمام لیست کسته جور موشه. ما مطلب نام نمیگرم، مطلب شمو تمام شمو خبرین که منی RC مو یک سیریز آف ایونتس دره که مطلب از خواستگاری شروع موشه تا RC ره کسته و از RC بعد هم حتی که مثلاً ایونتس کسته میچله. تو یک سیریز ایونتس دره. باز هر ایونتس ره کسته متعلق ازو کسته باید یک سیریزی خرچه است که اونا کسته باید پوره شنه. فر مثال اگر تو می‌خوای خانه بیری ره، داماد ره جور کنی، یک چک لیست میده، خو اینی اینی چیزا کسته باید کسته بریش کسته جور شنه. مثال میدم، خالی مطلب تو شمو خو باقی دیگه شم کسته گفته میتن. بس داماد از غول گمه، بیری کسته از غول گمه. اصل مرکزی حیثیت او چیز که اختیار مونه او ایونتس استه. بس مردما کسته ایونتس ره میکر کمپیر کدو، موگه خو د فلانی RC کسته اینی ایونتس اینی اینی تر شد، بس مو باید امو تر کنی. تو خو مطلب یک آدم که یک کوکنگ کی کده، یک RC کی کده، ریسیپی ازو دیگه کسته میگره فالو نه. بس این چی کسته چرا که مطلب کار خاتونو دیگه، بس اونا کسته ایونتس ره میگره، خو د فلانی جای اینتر شد، فلانی اینتر شد، مو باید اینتر کنی، مو باید اینتر کنی. بس لیستا کسته جور موشه، بس هر کس کوشش نه. خو اگر مو از اونا اینتر کد، اگر مو از اینا کم کنی، خو بس مردما بد موگه یا که شاید مور اهمیت نمیده، ویلیو نمیده. باقی شمو گپای شی ره خبرین، چیزیش ما شمور چی بریش خالی بگم. اصل گپ، پوینت که ما می‌خوایم بگم ای است که دختر بچه از غول گم موشه. اول برای چیز مقصد، اول مقصد که یک دانه دختر یک بچه ره خانه شی آباد کنی، لیکن وقت که دوران چیزا مایه، دختر بچه از غول گم، ایونتس مرکزی حیثیت اختیار نه. بس چرا که ایونتس ره آرگنایز کدو والا کسته پارتی فیملی دختر و بچه استه، بس اونا کسته اینجی نا چیزا موشن، اینجی دیگه او د باره ازو موشه. خو مطلب او کسته دختر بچه از غول گم موشه، اینجی کسته آلی حیثیت خاندانا مایه، حیثیت بس منی خاندانا بس کی دیگه کی امپورٹنٹ منی هر خاندان، بس اهمیت ازونا مایه. بس امزو خاطر یک گلوب مردمای دیگه انوالو موشه. بس او خانه آبادی دختر و بچه از غول پس موشه. ای تمام کسته مور اهمیت، مرکزی کردار کسته دیگه چیزا کسته اختیار. ما خالی شمور درو موگم که مسئله چیز استه. باید مسئله تو باید کسته پراپر کسته بشنی که دیفاین کنی. اگر تو دیفاین نکدی تو مطلب حل نموشه. بس امزو خاطر کسته چپ قلیشا که موشه، دلبدگیا که موشه، کلو خرچیا، فضول خرچیا که موشه، تمام شی کسته بنیاد شی اینجی استه. نه که اصل مسئله ای تر استه که تو باید کسته اینجی دو چیز ره کسته بشنی. د نظر از ما، مطلب ما یک ریزه ازی قوم استم، ما ایکسپیرینس ندرم. ما تقریباً شاید اگو 13، 14 سال است که ما از منی آبادی آزره کسته دور مندم. دیگه شاید شمو مر گفته میتنه که یار تو منی آزره نی، تو مطلب پای تو منی گراوند نیه، ما قبول مونم گپ ره. لیکن او تر که ما مطلب سیچویشن ره مینگرم، شمو میتنه از ما کده بهتر دیفاین کنین. او است که وقتی که مثلاً یک دختر یک بچه مطلب منی خو می‌خوای رشته داری شونه، باید فوکس، چرا که شروع موضوع امو دختر بچه دیگه، تو میگی خانه آبادی ازو. پس باید کسته در نظر من دو چیز فوکس باشه که امی دختر بچه منی یک دیگه کسته چطور باندز ازنا، محبت ازنا، رشته ازنا محکم باشه. باید اولنه ترین، کلان ترین سوال اینمی باشه و پوره کلچر از مو کسته گرد ازی چکر بخوره. نه خو، پوره کلچر باید بیشنه سوچ کنه که امی باندز امی دختر بچه ره چطور مو میتنی مضبوط کنی، محبت ازینا چطور میتنی مضبوط کنی که او قدر مضبوط باشه که اونا پوره عمر کسته یک جای کی کسته منی کسته شته باشه. پوره کلچر، پوره ایونتس، پوره واقعات، پوره تمام چیز مرکز شی اینمی باشه. اینجی دیگه آدما باید اهمیت نداشته باشه، باید دیگه ایونتس اهمیت نداشته باشه. اصل مین فوکس اینی باشه، یک گپ. و دویم گپ ای باشه، چرا که دختر بچه کسته یک نو پای استه، نو خیز خاندان ره می‌خوای بنیاد شی کنه، چرا که خاندان هی بنیاد یک قوم استه، یک نو خیز، یک نو پای استه. او تا بال روتس نندخته، تا بال ریشه نندخته، فول فرجایل، فول کمزور، فول چیز استه. او خاندانایی که استیبل استه، اونا کسته باید بیشنه سوچ کنه که یار امی ره مو چطور میتنی مزید استیبل جور کنی. یک کلان چیزی که او ره استیبل میتنه او فاینانشل سکیوریتی استه که مطلب اگر دختر بچه فاینانشل سکیوریتی داشت، بس اونا کسته خوش تیر میتنن. مطلب یک گلوک مسائل، کلان حصه مسائل ازنا کسته میتنه حل شنه. و از امزو خاطر باید رسم و رواج و خاندانا و مردما گرد بر مرکزی فوکس شی باشه که مو چطور میتنی فاینانشل بنیاد ازینا ره، اقتصاد امزی نو خاندان نو پای ره مضبوط کنی، بنیاد شی بیلی. لیکن توخ کو مطلب امی دو گپ که ما زدم، وقت که یک نو خیز خاندان که می‌خوای جور شنه، یک نو خاندان که می‌خوای جور شنه، او هر دو زیاد شی موره دختر بچه، اونا کسته تمام رسم رواج کسته گرد ایونتس میچله، گرد دیگه آدما اهمیت اختیار نه، دیگه ایونټس کسته اهمیت اختیار نه و بچه دختر کسته زغول گم موشه. ما می‌خوایم کم واک هم کنم، بوت کسته د اینجا یک لحظه شیشتی. و دویم گپ ای استه که مطلب برای ازو که ایونټس ره بهترین طریقه کنه. گفتم چرا که اینجی دیگه او دختر بچه زغول گم موشه، ایونټس اهمیت اختیار نه و دیگه آدما اهمیت اختیار نه، درباره ازونا موشه تمام کسته. و دختر باز امزو خاطر کسته اونجی خرچه ها ره کسته اوتر جور نه، د جای ازی که او پیسه ها، او ایونټس برای محبت اضافه کدو دختر بچه شی نه، خوب ایکسپیرینس اونا اولنه روزای خو داشته باشن تاکه د بنیاد ازو کسته اونا محبت ازونا جور شنه. اونا کسته چیکار موشه که پیسه، ای چیزا کسته تمام کسته بله چیز خرچ موشه، برای ازی که تو دیگه مردما ره خوش کنی. و چیکار موشه؟ امو ریسورسز، او فاینانشل ریسورسز، او چیزا ره که واقعی او کسته یک خاندان نوخیز چیزا کنه، برای فاینانشل سکیورټی ازونا جور شنه، انویسټ شنه برای فیوچر ازونا کسته، او کسته چیکار موشه که تمام شی، د انگریزی یک خوب گپ دره که ډاون د ډرین. ډرین مطلب تو منی پایپ پیخانه میندختی، گلاب دروی شم کسته. دیگه تمام کسته او ره میزنی یک خوب زبردست چانس ره که مردما د خوشی ازو، شاید قوما باشه، مثلا ما منی امریکایا خبرم که مطلب سیستم دره، دختر بچه تمام کالای عروسی اونا خو رنټ، جگه که مونه اونا رنټ، فول محدود یک چند دنه دوستا کسته جمع موشن، ایونټس ره کسته می‌کنن و بعد از رخصتی خی چیز نه، صرف د یک جای ماینشن جمع موشن، مردما گفټس خو ره میده و مردما چیکار نه، دختر بچه آلریډی پیشگاهی، مثلا تو منی یگو دنه شاپینگ مال که تو هستم، فار مثال والمارت، ما تو یک مثال، یک کمپنی خو مطلب آنلاین چیزا دره، او کسته از خود خو یک ریپازیټری دره که مطلب تو اونجی کسته دختر موگه خو ما می‌خوایم نو خانه جور کنم، نو خاندان جور کنم، ما اینی چیزا ره برای خردم، اینی چیزا ره کسته نخردم. بس مردما امو ره لیست ازو ره توغ نه، وش لیست ازو ره توغ نه. آلریډی بله وبسایټ استه، لینک شی میده، مردما شی توغ نه، خو توغ نه، خو تو ازی چیز خرده. بس موگه فلانی موگه ما برای از تو ای ره می‌خرم، برای از تو، دوستان شی، رشته داران شی، هر کس موگه خو تو ازی خرده، فلانی ازی نخرده، خو مو باید اینی حصه دیگه شی بخری. او ضروریات یک نو خاندان ره کسته میده. بعض مردمایی که آیدیا نداره چیکار کنه، صرف کش گفټ رینه بریش. مطلب مقصد گپ از مه استه که مردما فوکس دختر بچه، نو خاندان، فوکس دیگه کسی نیه، رسم رواج نیه. بخدا همی انگریزا ره که مو همی قسم چیزا مونی، دینزی معامله کسته د نظر از ما کسته از مو کده زوره. خو یک سوال دیگه است که مطلب منی امریکا چر نیوکلیر فیملیز، مطلب چر اول ایکسټنډډ فیملیز بود، چر تباه شد، چر نیوکلیر فیملی شد و چر نیوکلیر فیملی هم درو تباه موشه. و او یک علیحده سوال که ما بخیر د نیکسټ ویډیو کسته درباره شی کسته گپ میزنم. او علیحده مسئله مسائل استه، او تعلق شی د رسم رواج ندره، او دیگه سوسایټل والا معامله استه که تو باید بگی، چرا که او رم منی معاشره مو امو رم غلط پریزنټ موشه. امو رم ما خبرم یک گلوک مردما درباره ازو گپ می‌زنه، ایتر نشنه، ایتر نشنه، لیکن اونا مثال غلط می‌زنه، همو مسئله ره غلط ډیفاین مونه پیش مردم، غلط طریقه پیش مونه. دیگه او رم کسته مو باید کسته بگی که یک غلط فهمی درباره معاشره انگریزا هم استه. خو مو کسته از بله ټاپک خو کسته دور نشنی، چیزا نشنی و واپس بورم کسته. و ما گفتم که مطلب چند مرتکه ما شروع ویډیو و او ره کسته فیصله نه، بزی رسم و رواج، ایونټس ره که ارگنایز نه، از تمام کلان گپ زدنی والا منی ازی خاتو، رول خاتو. پس سلوشن هم کسته بری خاتو. ما سلوشن نموگم. وجه شی چر سلوشن نموگم؟ ما مثلا پرابلمز ډیفاین کدم، گفتم که اصل مرکز فوکسی باید دختر بچه باشه و او چر باشه و دو ریزن بری خو گفتم، شمو می‌تنین قد از ما ډیساگری کنین. و اینالی بری ازی که مطلب سلوشن پیش کنه، سلوشن گفتم که د پیش از ما نیه، پیش مرتکو نیه، او پیش خاتو، چر که کلان ایونټس ره خاتونو کسته ارگنایز. پس برای ازی که مو چیزا کنی، ایتر نموشه که یک چند مرتکه یک جای جمع شنه، منی یک دنه میمان خانه اونا یک فیصله کنه، رول جور کنه، بزرگ برای مردما اناونس کو، بس مردما کسته او ره فالو کنه. ای سیستم کار نمیده، د نظر از ما کار نمیده. طریقه ای استه د نظر از ما که چرا که خاتونو که حصه مسئله است، بس منی خاتونو کسته اونایی که هوشیاره، اونایی که پروفیسرز، اونایی که ټیچرز، اونایی که ډاکټر، اونایی که ساینټسټ استه، ماشاءالله معاشره از مو دره، اونایی که وکیل، اونایی که عالمه، عالم دین، ذاکره، خلاصه هر چیز که یک دماغ شی کار نه و یک سوشل انفلوئنس دره، اونا ره ذمه داری ازنا ره باید بیندختی، باید مو دزنا اپیل کنی. خو بگی اینی مسئله است، معاشرتی مسئله است، تمام مو ره هرټ نه، نتایج ازی کسته بده برای معاشره. شمو حصه ازی معاشره، 50% ازی معاشره شموین و رول شمو استه، چرا که شمو کلان رول منه ازی درین. پس سولوشنز ره، اینی مسئله استه، مسئله ره مو گفته، شمو سولوشنز ره شمو باید بگین. او خاتونو باید مسلسل منه ازی کسته باید بگه، او ټیم کسته گپ سر اندام شه. ایتر نموشه که مثلا تو یک میټینگ کده رفته، یعنی که مثلا ما یک ویډیو جورم، باید امی تر کسته چای که مطلب خاتونو د حیثیت از خود هر کس، مطلب هر کس که انفلوئنس دره بری معاشره، هر کس که دماغ شی کار، هر کس که دل دره، که مغز دره که باید پیش کیمره بایه، کیمره فیس کنه، گپ خو ره بوگه. چرا که منی از مو معاشره از مو ای هم کلان مسئله نه که مطلب ور نمیتنه، فیس هم نمیتنه و او هم یک علیحده معاشرتی مسئله دیگه استه. خو به هر حال مو موری واپس کسته طرف گپ کسته. ما از منی درختا برو بدشتم، کم روشنی زیاد شد. خو دیگه توخ کو واپس کسته اگر مو بوری طرف چیزی خو کسته، طرف سولوشن خو که دیگه ای استه که مطلب باید اونا کسته مسلسل کلکولیشن کنه نه. مثلا بگه یار پیپر بری خو بیله، بگه خو تو اینی قس کاست، اینی قس چیزی تو، اینی قس تو ره از انزی مقصد کسته دور نه. مقصد ای استه که محبت دختر بچه اضافه شنه، مقصد ای استه که نو پای فیملی فاینانشلی مضبوط باشه، سترانگ باشه، اونا کسته پیش بر. گلای سفید سفید کسته فل کلو د لیست اگر شمو بینگرین، ای طرف هم او طرف هم کسته. بس ما هم کسته کلو خوش اومده. خو بخشش باشه، ما دیگه ای خوش درم ازی والا. ای کم افغانی والا کار است، لیکن بری شما. خب چیزا کسته دیگه اونا کسته باید پیش مردم لاجیکل، ریشنل تقریر والا نه. نه فر مثال کسته ما بایم ای معاشره کسته اینی خرابی دره، اگر شمو ای ره عمل نکدین اینی نتایج چی موشه. ای تقریر تو ره منی جلسه تو ره شاید کم جذبه بیده، لیکن مردم ره فالو نمونه، او پارت سولوشن نموشه. سولوشن ای موشه که تو لاجیکل، ریشنل بگی که ای د فایده از تویه. امی دختر بچه که شمو می‌خواین عرسی کنین، او امی دو خاندان که مطلب منی خو نشته، ای د فایده از شمویه. د فایده یگو سیاستدان نیه، د فایده یگو ډاکټر نیه، د فایده یگو عالمه نیه، د فایده یگو کس دیگه نیسته. ما که درو ویډیو ره جور نم، نه ما ازی کمایی نم، نه اډورټایزمنت مه موشه، شاید یک گلوک مردم بلیش خنده هم کنه دیگه. توخ ما ازی یگو فایده وال نمونم. مقصد از ما یک آگاهی استه برای معاشره. مطلب ما ذمه داری از خود خو ره دانم. ما یک مسئله ره مینگرم، سولوشن د ذهن ما. موگم اگر بینی که نابینا و چاه است، اگر خاموش بنشینی گناه است. بس همو سمپل فارموله. اگر تو اینجی مینگری یگو سولوشن د ذهن از تو مایه و ما می‌تنم کیمره ره فیس کنم، گپ بگم، مطلب بیشک یک چند نفر کسته دشی میرسه، لیکن بازم او ذمه داری از ما موشه، ما ذمه داری خو دانم، ما گپ خو ره موگم. باقی عمل موشه نموشه، خو مطلب چرا که ما معاشره خو ما معاشره نیم دیگه، ما یک فرد معاشره هستم. رول از ما از فرد معاشره تقریبا امی قس ادا موشه. باقی ما ای گپ ره ما ایتر نمونم که مطلب رول از ما یک دنه ویډیو جور کدم ذمه داری مه ادا موشه. نه، مطلب که ما خو موگم باید ای گپ بار بار گفته شنه. ما بار بار ریپیت کدم مورم، بیشک مردم بور شنه، بیشک مردم چیز شنه، ریپیټیشن باشه، لیکن چرا که مسئله بار بار گفتی، بار بار گفتی، بار بار گفتی، مردم ده دفعه کنوینس نموشه. یک نفر گفت هم کنوینس نمونه. لیکن امی گپ ره که ما موگم، مردم هر کس د طریقه از خود خو، د مختلف ورژن خو، اگر ټیچرز و پروفیسرز و ډاکټرز و نرس و ملا و مطلب هر منی معاشره هر کس د هر لیول که مطلب هر رنگ انفلوئنس دره، هر کس د طریقه از خود خو اگر گفته بور، گفته بور، گفته بور، گفته بور، گفته بور، واقعی اوور ټایم، ما نموگم که د یک اوورنایټ موشه، امروز که ما گفتیم موشه، شاید منی 5 سال بعد، 10 سال بعد معاشره چینج شنه. معاشره آسته آسته کم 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 اکسپټ کنه. اول یک دو نفر اکسپټ کنه، سه نفر اکسپټ کنه، بس آسته آسته او کلان کلان خوبی جور شنه که مردما مجبور شنه که بگه یار اگر هر کس که اونا فالو نمونه، اونا کسته منی معاشره هرټ نه، او کسته بد حساب شنه، او قس بد معلوم شنه که مردما آسته آسته ای کارا ره ایله کنه، ای رسم و رواج ره، ای کارا ره ایله کنه. دیگه امزو خاطر کسته ای از یک نفر نموشه، ای گپ باید کسته بار بار گفته شنه و مختلف آدما کسته ایر کسته بوگه. او پس پشت از ما لیک اونو طرف استه، خو تا بال افتو بال است، سنسیټ چیز نیه. خو ما گفتم که ما کم لیټ آمدم شاید، لیکن او قس هم لیټ نیم، چرا که تا بال سن است. بس ما واک کنم تا او طرف لیک کسته مورم. خو بس وقتی که مثلا خو تقریبا ویډیو از ما کسته ختم شد، ما می‌خوایم یک دنه ویډیو دیگه جور کنم، او کسته چرا که او د باره چیزا می‌خوایم جور کنم، همطور که ما گفتم که مطلب منی معاشره از مو ای گپ گفته موشه که یار، منی مغرب که استه، چرا که ما امریکا استم، مطلب ای پارت مغرب دیگه، مطلب پوره مغرب خو نیه، لیکن دیگه ما او ره از پرسپکتیو امریکا موگم. لیکن عموماً که استه شمو می‌تنی او ره د دیگه جایا که استه، د دیگه لحاظ که استه، د دیگه پرسپکتیو که استه بگین، او ره بگی که مثلاً که استه امیتر که اکسٹنڈڈ فیملی مو داشته، جوائنٹ فیملی سیستم که مو گپ شی می‌زنی یا اکسٹنڈڈ فیملی اینا اینجی موگه او ره، باز او مطلب چطور میده شد، بریک داون شد، چطور نیوکلیر فیملی جور شد و نیوکلیر فیملی چطور درو میده شد، بیخی نو نو استایلای فیملی ها که استه اینجی مایه، وجوهات شی چیه و او ره چطور منی معاشره از مو چطور مس ریپریزنٹ که استه موشه. ما اگر او ره د منی ازی ویڈیو بگم بس کافی لنگتی موشه و یک ریزه مختصر ویڈیو دیگه که استه منی دیگه که استه جور. تشکر دوستا، روز شما خسته خوش.